پروگرام آئينا ۽ عڪس ۽ آواز جي هن سفر ۾ هڪ دفعو ٻيهر اوهان کي چئون ٿا ڀليڪار. ۽ هاڻ شامل ڪيون ٿا هڪ ادبي خط ڳوٺ فقير شير محمد بلالاڻي لڳ نئون ڪوٽ کان نوجوان قلمڪار الهڏنو آٿيلو لکي ٿو هي سدا ملوڪ ادبي خط جنهن جو عنوان آهي ته جڏهن محبوب ڇڏي ويندا آهن ته ريشم جي تڪين تي به ننڊ ناهي ايندي. الهڏنو آٿيلو لکي ٿو. ها بشير ڀاء! اڄ هن ادبي خط جي شروعات لاکيڻي لطيف سرڪار جي هن لاکيڻي بيت سان ٿو ڪيان ته ڪاڪ وٺي وڻ واسيا، ڦانگن جهليا ڦل. تو پڄاڻا سپرين، هينئڙي اچن هل. هيء ڪاڪ صدقي ڪل، تون موٽي اچج مينڌرا. ها محبوبن جي حسن ۽ شهزور مٿان ڪاڪ جي ماڪ، موتيا ۽ ڦل سڀئي گهورجن تڏهن به گهٽ آهي، ڇو ته محبوب مهالڪا حسن جي هٿيارن سان دل جي دنيا مٿي بادشاهي ڪندا آهن ۽ سندن سونهن پرور ساڻيهه ۾ عاشق اکڙيون بيگانن جيان ڀٽڪنديون آهن ۽ هوائن جي هلچل ۾ اهي ئي اهڃاڻ ڏينديون آهن ته هوائون ڌيان ڏئي ٻڌجو، اٿو هي يار جون ڳالهيون. هوائون ڌيان ڏئي ٻڌجو، اٿو هي يار جون ڳالهيون. چوري ٿو لال لبڙن کي، سونهن ٿا ڏند موتين جيئن. ڳٽا ٿس چنڊ چوڏهينء جو، ڀنڀا ٿس بادلن وانگي. کلي ڄڻ لار ماکيء جي، هلي ڄڻ مور پيو جهومي. ڪرايون ايتريون سهڻيون، صفا ڄڻ لاڙ جون ڪوڻيون. اڃا به کوڙ ٻيون آهن سندس سينگار جون ڳالهيون. هوائون ڌيان ڏئي ٻڌجو اٿو هي يار جون ڳالهيون. Subscribe my YouTube channel Facebook page bell icon هوائون وڊيو ڌيان ڏئي ايڊيٽر ٻڌجو اينڊ ادائون سليمان علي محب منهنجي وڪيو. جون اڃا هن ريت ڀي آهن سٺا ٿس نيڻ سرمائي مٺا ٿس ٻول ٻاٻيهي جيئن سنجها جو آئيني سامهون سنواري سينڌ ٿو پنهنجي اچن ٿا ڀنور سڀ ڀڻڪي وٺن ٿا واس خوشبوء جو پدمڙا پير ٿو چوري ٿئي ٿو ڇير جو ڇمڪو اڏن ٿا ٽاهه ۾ پنڇي ٻڌائڻ ڪونه ٿي چاهيم مگر ڪو پور پئجي ويو تڏهن ته ڪا گهڙي ويهي اوهان سان حال اوريندي پراڻا خيال اوريندي کولي سڀ روح جا پرچا پڙهيون ٿم پيار جون ڳالهيون هوائون ڌيان ڏئي ٻڌجو اٿو هي يار جون ڳالهيون هوائون ڌيان ڏئي ٻڌجو اٿو هي يار جون ڳالهيون. جڏهن نوان نينهن سرن جيان نسرندا آهن ته اندر جي ڪائنات ۾ پيار جا پکي ولر ڪري اچي لهندا آهن ۽ وڳر ڪيو وطن پرت نه ڇنن پاڻ ۾. ها جڏهن نوان نينهن سرن جيان نسرندا آهن ته اندر جي ڪائنات ۾ پيار جا پکي وڳر ڪري اچي لهندا آهن ۽ ڀٽائي سرڪار جو هي بيت ذهن آڪاش تي تري ايندو آهي ته وڳر ڪيو وطن پرت نه ڇنن پاڻ ۾، پسو پکيئڙن ماڻهئان ميٺ گهڻو. ها انهن محبوبن جي محبت ۽ ميٺ چکڻ کان پوء چاهتن جا گل نکري نروار ٿيندا آهن. ڪجلن اکين جي ڪنارن مٿي لڳندڙ چپن جون ٻيڙيون مسافر يادگيرين کي لاهينديون آهن ۽ دل چوندي آهي ته لئونجا لڳي لڪايان چوري ضرور چئبي پر هيء ڳالهه موت جهڙي ڳوري نه ٿي پوي. سنجيدگي لکن جي سستي نه ٿي پوي. ها ڳالهه هلي ڳورين ادائن جي ته محبوب ٻانهن جي ڳورائپ، ڊگهن ڪارن ۽ گهاٽن زلفن جي چؤواٽن تي ڦرندڙ عاشق ۽ مسافر آڱريون، لال لبڙن جي سرخ ادائن، سنهڙن چپن، ڪجلين ۽ سفيد اکين، سنهڙي ۽ ڊگهي ڳچي، گلاب سينو، سنبل گل، ڪنڍو نڪ، گرم ۽ نرم جسم، سنهڙي چيلهه، ڊگهو قد ۽ پدمي پير ۽ ٻيو گهڻو ڪجهه آهي محبوب حسن جو حصو. لکرائي ٿو عاشقن کان ڊگها خط، سندر گيت، درداڻا نظم، فراقي غزل، برههاڻا بيت، وڇوڙن جون وايون، قرب جا قطعا ۽ ٻاونجاهه اکري ڪڙو منجهه ڪڙي شاعري، جيئن الف اک اک سان اڙي، آهيان وڏي آزار ۾. الف اک اک سان اڙي، آهيان وڏي آزار ۾، ڳاهه ڳاراڻن ڪيو ڳرندو وڃان ٿو ڳار ۾، تو بنا سک ڪونه ٿو سنبران سڄي سنسار ۾، موٽ ڪر ڪا مهرباني ڏي نه دوکو پيار ۾. بي بدن ڦاٿو بلاتو آ برهه جي بند ۾، روح کان راحت رٺي رڻندو وتان هر رنڌ ۾، ڦير قسمت جي ڦاسايو ڦيري ڦيري ڦنڌ ۾، هار جا ٿم هار پاتا عشق جي اظهار ۾، موٽ ڪر ڪا مهرباني ڏي نه دوکو پيار ۾. ٿي ٿڪو آهيان عرض آزيون ڪري توکي عجيب پرچ پيارا ڇڏ پڪائي ڀل رون رتڙو رقيب نينهن جي ڪر ڪا نوازش ڪر ڪچهريون ڪي قريب وڙ ڪري وڃ ور جي ويجهو پيو رهان پيرار ۾ موٽ ڪر ڪا مهرباني ڏي نه دوکو پيار ۾. محبوب درس جي نه نظم جيان ۽ پوء ائين طويل نظم لکبا آهن راتين جو جاڳبو آهي واٽن تي اکيون وڇائبيون آهن. انتظار ڪبا آهن، محبوب ناهن ايندا ته اداس ٿيبو آهي، تڙپبو آهي، لڇبو آهي، رسبو آهي، ميارون ڏبيون آهن. اهو چئي ته هيء درد وندي دل تو آ وڍي، تنهن کي لوڻ ڀري ڀرپور نه ڪر، دل اڳي ئي چڪنا چور آهي، وڌ چهڪ ڏيئي تنهن کي چور نه ڪر. اي محبوب مٺا، اي ماهه لقا، مان آهه ڪيان ته به آهي خطا، تون ظلم ڪرين ته به آهي روا، اهڙو ظلم مون سين مغرور نه ڪر. ڪئين لوهه لڳم، ڪئين ڪيف ڪٽيم، ڪئين سور ستم، ڪئين سور سٺم، هڏ چم بنا ٻيو ڪجهه نه ورتم، مينون حال سندم مشهور نه ڪر. هن درس جو ڪر ڪو داد مٺا، شل شاد هجين آباد مٺا، مون کي هردم رهندين ياد مٺا، سو سور به ڏي پر دور نه ڪر. هيء درد وندي دل تو آ وڍي، تنهن کي لوڻ ڀري ڀرپور نه ڪر. دل اڳي ئي چڪنا چور آهي، وڌ چهڪ ڏيئي تنهن کي چور نه ڪر. ۽ پوء جڏهن وري محبوب ملندا آهن ته پرچبو آهي، ميارون ڏبيون آهن، اجرڪ اوڇڻ ڪري يا وري اکين سان ڳالهيون ڪبيون آهن، هڪڙي گنديء ۾ سياري جون سرد ۽ ڊگهيون راتيون گڏ گذاربيون آهن ۽ پوء اهي سڀ ڳالهيون ۽ پوء اهي سڀ ڳالهيون ۽ اهي سڀ موضوع ۽ اهي سڀئي احساس پرين پيار ۽ سندن پسيني جي خوشبو ماڻهوء کي من ۾ مستان ڪري يا مجنون بنائي ڇڏيندي آهي ۽ پوء جي وڇوڙو ٿيندو آهي ته ننڊ نيڻن کان رسي ويندي آهي ۽ اکيون اوجاڳن جون عادي بنجي وينديون آهن. ۽ اکين ۾ اوجاڳن جا ڊگها سفر لهي پوندا آهن. بلاول اوٺي جي انهن سٽن جيان ته اکين ۾ ڪي اوجاڳن جا سفر ڏاڍا ڊگها ٿيا، نوان نينهن جني سان سي وسارڻ کان وڏا ٿيا. اڄ آئون الهڏنو آٿيلو اداس آهيان، وڇوڙن جي واٽ تي ڀٽڪيل آهيان ۽ پرين پري آهن ۽ آئون نئون ڪوٽ جي ننگريء ۾ سندن سڪ ۾ ائين ئي پيو تڙپان ۽ لڇان جيئن ٿر ٻاٻيهو ڏڪارن ۾ لوهه ۾ لهسجي واريء جي وجود تي تڙپي تڙپي دم ڏيندو آهي. منجهان منهنجي روح جي وڃي ساجن وسري، تمر لڳي لوهه ٿر ٻاٻيهو ٿي مران. بشير ڀاء، سچ اهو آهي ته سڄڻ وڇڙيا آهن ۽ آئون اداسين جي ڳاراڻن ۾ ڳران پيو. ماڻهو بار بار پڇن ٿا ته الهه ڏنا آخر توکي ڇا ٿيو آهي؟ تون ئي ٻڌاء بشير ڀاء ته انهن لوڪ وارن کي ڪهڙيون ڪهڙيون ويئي ڳالهيون ٻڌايان. پرين هئم هڪڙو سو به ڦوڙائي ويو. بهرحال ٿر جي مٽيء جي ماڻهوء جيان منهنجي دل جا درد ۽ داستان به هڪ الڳ جهان آهن. هن مٽيء جي ماڻهوء به ته چيو هو ته مرڪي مرڪي ماڻا ڏئي ويو واپس خط پراڻا ڏئي ويو چڳجان پئي تون چانور وانگي سرڪن جا ڪجهه داڻا ڏئي ويو مرڪي مرڪي ماڻا ڏئي ويو واپس خط پراڻا ڏئي ويو. خير وقت گذري ويندو. ها وقت گذري ويندو رهجي وينديون ڊگهيون يادگيريون جيڪي اڄ اندر ۾ سانڍيان پيو ۽ سڀاڻي اهي ئي يادگيريون هينئين جي هڙ ۾ رهيل رهنديون ۽ لڏي وينداسين هن لوڪ مان پر اهو پرين جنهن ائين راهن تي رولي ڇڏيو. انهي کي اهي ميارون ضرور ان خط آڌار ڏيندس ته هجئي حيف تو ڇڏيو پنهنجي الهه ڏني آٿيلي کي. هجئي حيف تو ڇڏيو پنهنجي الهه ڏني آٿيلي کي دردن جي ڊگهي ديس ۾ پنڇڻ جي رت ۾ اڪيلو ۽ تنها سانجهين جا ٽاڻا ڪٽيان مان ڪيئن سانجهين جا ٽاڻا ڪٽيان مان ڪيئن جڏهن وڳر پکين جا ورن ٿا واهرن. تڏهن توکي ساري ٿو سرڪان پرين مان، اکين لڙڪ هاري ٿو سرڪان پرين مان، گهڻو توکي ساري ٿو سرڪان پرين مان. بس بشير ڀاء، دل ته چوي ٿي گهڻو ڪجهه لکجي، پر سچ ته اکيون ابر اوتيندي پنا پسائي ٿيون ڇڏين. آئون وري به محبوب کي چوان ٿو ته پرين آئون اهو ئي تنهنجو ساڳيون، تنهنجي پيار جو پياسو الهه ڏنو آٿيلو. ٿر ڀٽن جي ڪسن تي آباد ڳوٺ فقير شير محمد بلالاڻي نئين ڪوٽ جي ننگري کان اهو ئي ساڳيون جيڪي تون سڪ مان سڏيندو هئين ته منهنجو الهه ڏنو آٿيلو. اهو ئي الهه ڏنو آٿيلو توکي هنن سٽن سان وري به سڏي ٿو ته تو ته چيو هو توکي نيندس ڏولي چاڙهي روجهه رٿن ۾ سي ته وڃي ها پريتم پائي رهجي ويا جي هار هٿن ۾. موڪلايون ٿا ساٿ سلامت سنڌ سلامت. ياد جي.